رحمتلیک اوستاد کریمی مراغه‌ای‌نین بیر دنه گؤزل طنز شعری وار کی، بی‌وفا یولداشلارین وصفینده‌دیر. بو گؤزل شعری تقدیم ائلیرم گؤزل باخیشلاریزا. تویا دعوت ائله‌میشدی حاج آقا، سیفعلی ایله منی گؤیجه‌بولاغا. من دئدیم: «سیفعلینی ایت قاپماز.» کنده گیرجک اونو سالدیم قاباغا. چیخدی بیر قیللی کؤپک بیر قاپیدان، تئز قاچیب سیفعلی دیرماشدی داغا. فوری آتدیم اونا بیر پارچا چؤرک، بیلمه‌دیم کند ایتی باخماز یئماغا. ووردو بیر توققا، منی ییخدی یئره. تئز جیبیمده ال آپاردیم پوچاغا. قصدیمی بیلدی کؤپک، گلدی دیله. دئدی: «وئرمه ال-آیاغین اوراغا. بی‌وفا یولداشینان چیخما یولا. باخما یار یوپپالایا، باش قولاغا. یولداشا یولداش اگر یولداش اولا، دَیر 15 قمی‌یه 100 ناجاغا. قارنیوی ایندی گرک بوردا جیرام. باخمارام گولماغا یا آغلاماغا.» دئدیم: «آخ، سن بورانین نمنه‌سیسن؟ باشلاییبسان منه داستان دئماغا؟» دئدی: «من بو سورونون صاحیبی‌یم. قویمارام گله‌نی گؤزدن قیراغا.» دئدیم: «احسن، نه گؤزل کئف سوروسن. یئیسن یاغ کره‌نی مفته قاغا.» دئدی: «قارنیندان اؤتور خدمت ائدن خیلی بی‌عرضه‌دیر، بنزر اولاغا. منی بنزتمه او شهر ایتلرینه، ساتا حیثیتی بیر پونزا یاغا. گؤسترنده اونا بیر پارچا چؤرک، باشلایا قویروغونو توولاماغا. بیلمیسن سن بورا تقسیم اولونوب؟ نییه گیردین بورا، ای شوم داغا؟» دئدیم: «آغ‌ساققالیویز کیمدیر سیزین؟ دئمه‌ییب حرمت ائدرلر قوناغا؟» دئدی: «خائن قوناغین حرمتی یوخ، قتلی واجبدیر، باشین وئر قیراغا. یئیر ائو صاحیبی‌نین دوز چؤره‌یین، گؤز-گؤز ائیلر جیبینی جازلاماغا. قارنیوی ایندی گرک بوردا جیرام. باخمارام گولماغا یا آغلاماغا.» دئدیم: «آخ، جامعه‌نین شاعری‌یم، سنه تشویق یازارام بیر طاباغا. باشیوی اوخشادارام خان باشینا، سنی تبلیغ ایله ساللام قاباغا. آدیوی دفتره آهو یازارام، خلق بیلمیر بو بالیقدیر یا باغا. من همان شاعر شیرین‌سخنم، افتخار ائیلر آدیملا مراغا.» ائشیدیب بو سؤزو هیرسلندی کؤپک. دئدی: «صد حیف او گؤزل دیل دوداغا. ایتی تعریف ائله‌مز اهل کمال. نه‌دیر بو حرف مزخرف، حاج آقا؟ بو سنین خاطرین، آمما داهی گئت، گؤرمه‌میش باغبانی گیرمه باغا.» مختصر ساکت اولوبدور اوره‌ییم، ائله بیر نفت تؤکوبلر چیراغا. دئدیم: «آقای کؤپک، چوخ مرسی.» او دا بای بای دئدی، گیردی قالاغا. ای کریمی، سؤزو رنگ ایله بویا، بیلیسن جامعه بازدیر بویاغا.